اے نہ ما کو پاشتا، ما سید بلوچ دہکانی نے کہ چے بسالا۔ اچھا، تو نہ پشتائیں کہ میں اسکول چیا لدا، وانگ چیا لدا۔ یو۔ اے گوشا ما راتا اودا بن تو بدویا شر جاتو کو تو چیزی گوشی کہ بدویا گوشتا دلاری کتا پیشا۔ ملک گومتا زیادہ، آ ملک گومتا گندے، اے ملک گندے محمد دیاں گونے۔ محمد۔ السلام علیکم گلیں راج، شما ہر جاگہ ءَ ہر دمگ ءَ وش و شادان بات ئے، سکتی و سوری شما ہچبر مگندات ئے، ساہلیں جمر شمئے سرا ساہل و ساچان بات۔ گلیں راج، مرچی ما ہما دو سے مردمان جست کنیں کہ وھدے کہ 67 ءَ، 1967 ءَ امارات ءَ یا کہ دبئی ءَ شتگ اتاں، ایشانی گوما یک مردکارے ہوں ہمسفر بوتا۔ اے مردکار گار بوت، بیگواہ بوتا۔ تا 2025 چلگانے اے مرد ءِ ہتا پتا تا انگتا نیستیں۔ ایشاں پورئیں امارات ءَ ادا چپا جا، ہود چپا جا، ادا چارت، ہود چارت، اے مرد یعنی دستا نہ کپت۔ اے مرد چونیا گار بوتا، چون سست و ایشان چی جدا بوت۔ اے مردمان کہ ہماری گوما گون بوتگ و شتگ گوں، اے مردمان ہم مرچی ما جست کنیں۔ اور دومی ما اے مردمان کہ دگہ ہم جست ما ہیر کنیں کہ شما شتگ وتارا یعنی کوار کتا، شما پرچا نہ ونتا؟ شما وجہ چی بوتگاں؟ شما نہ ونتا؟ دو سے مردمان ما ہمے جستا کنیں۔ شما اگاں اولی رندا کسے نوکیں اے چینل سرا اتکا کیچ داستان سرا، اے چینل آئی ءِ وتی چینل ایں، ایشی سبسکرائب کنگ مئے واسطہ یک ٹوئیں دلبڈی و کمکے۔ بیا روان اے مردمانا جست کنن کہ اے درگتا اے مردم چے درائیناں۔ اے امارات مشوکی گرگ راتا۔ ہوا جاگہ پسر ریک و دکان دور بوتگا، نزدیک نہ بوتا۔ جی ہاں۔ اے گوشا ما راتا اودا بن تو بدویا شر جاتو کو تو چیزی گوشی کہ بدویا گوشتا دلاری کتا پیشا۔ الین و ابوظبی دبئی بند بوتگاں۔ جی ہاں۔ بدویا ترا منا پیسہ گپتگ و ای پادنی برتگا ابوظبی و الینا۔ اچھا، اچھا۔ دبئی و ابوظبی گوشی دلارا مردم برتا می، باز گوشی بدویا کشتا، باز گوشی یلہ دتا گار بوتا، باز گوشی گرگ بوتا، جیل بوتا۔ تو باز گپ پیدا بو۔ بلے مرد ناپتا بو تنگتی تک۔ ہمیں دادوکا ہمشی نام آ؟ دادوکا ایزا وجہ ماسا، ماسی زندگا، ماسی زندگا، سازینا نام ایشا ماسا، اینگو، آنگو، چیزی اوشتا گٹی توکا، چیزی اوشتا نیست۔ شک و چلانگ مردا نیست، سوری کتگ من کہ پشی جنکی لوگا تیو۔ جی ہاں۔ بلے مردا چک و چلانگ، من دیتگ برزی مردیا چو جامو بلے گاٹی مردمیا۔ اچھا، اچھا۔ آو، ہمیں گاٹی مردمی نامی دادوکا۔ مرد ناپتا بو، ہما زبڑے یعنی ادا لانچا چی شتا و کار نیتا، دماراتا۔ آو، شتا گو ہمیں پارٹی مراد دی۔ آو، آو۔ ہاں، چی بجڑتا شتا، یعنی بجڑتا چا پاوت شتا۔ اے بلے نچال گوشی ما کارا کہ بوتا کہنیے گا۔ جی آو۔ مراد گوشتا کہ برو دکان مشوک بگر بیا۔ جی آو۔ مراد پیربش کا؟ آو، مراد پیربش کے دیا رادا تا کہ تو برو میں واسطہ دکان مشوک بگر بیا۔ جی آو۔ ہما نندا پاد کن دادو گو مشوکاں گاڑی ایشان جاگہ و اینگو آنگو جست و پول، جست و پول، ایدا اودا۔ اولا دبئی جنگل بوتا۔ جنگل بوتا، جی ہاں۔ جنگل بوتا، اولا اچو مے وڑا لوگنی اچو ٹپن لوگ بوتا، لوگ بوتا۔ لین و بجلی و پنکھا نہ بوتا۔ نہ بوتا، جی ہاں۔ اور اے مرد وتا بدن ایشانی گپے مطابق اے گوشن چیزی گوشی، بلے تو بدویا جت و جاگی کوت۔ یا بدویا شے رد پد کو بیا شر برینو، الین و ابوظبی ساری اوشا چو دبئی وڑا چو مے ملک مرد دلارا مرتگا۔ جی ہاں۔ اے ہمے وڑ بوتا، مرد ناپتا بوتو۔ ادا مراد اتکن چھٹی، ہمیں لانچ آتکن چھٹی نہ تا پول چنڈو فقیر من کرا، چنڈو فقیر ٹیم مودا بوتا گو۔ آو، آو، اچھا۔ چنڈو فقیر نچالا تو سجے کہانی معلوم ہے۔ پرچہ کہ گون بوتا گو نا؟ اچھا، گون تو کارا گون بوتا گو نا۔ ہاں، شمبے گوما ہمیں مردکارے گون بوتا گو کہ گوشی اش کنگا کہ اے مرد تا مرچی گارے۔ گارے، اے مرد کے بوتا؟ سردک۔ سردک بوتا، ہاں؟ ہاں، اے تو پشی نامے تو نیش کتگا؟ پشی ما نیش کتا انا۔ اے واری ملک گون بوتا زیادہ، آ ملک گون بوتا گندے، اے ملک گندے محمد دیاں گونے۔ محمد جی ہمیں لال بش، اے لال بش کے لال ملک بش کے ملک گون بوتا۔ آو، آو۔ ہمیں ملک گون بوتا، اے دہکان بوتا۔ اے ایشی نماسگ بوتا۔ ہمیشہ نماسگ بوتا۔ اے چیئے کارا شو گوشی؟ واسطہ کار روزگارا۔ انا، یک کشی مشوک ایرگا را داتا۔ بلے۔ ہاں۔ ما استگا اودا کارو نیستا۔ جی ہاں۔ ما استگا پلی کہنیا۔ جی ہاں۔ کہن بار چے سرا بکے چا چما سرا۔ جی ہاں۔ ما شتاں شیخا مارا بو گوشی شما اے کہنا چا منی ملکا بگرے۔ جی آؤ۔ چا بنزیا ببرے۔ آؤ۔ ما چمے آئی ملکا گپتا، چا بنزیا شتگا۔ 9 ماہ تک ما یہ کہنانی کے کار کتا، آپ را زورتا شتا آئی ملکا سر کتا۔ آپا سر کتا مئی ملکا۔ آؤ۔ تنکا چنچو داتا؟ تنکا دے 300۔ گلیں راج، انچو کہ اشانی گپاں چی لگانے کہ 2025 ایں، اے مرد نوں شتا بیران بوتا، وفاتے کتا، یعنی اے گپانی کنکلوژن ما انچو سرپد بوگا نوں کہ اے مرد نوں یعنی بیران بوتا، گپ را سک دیر ایں، کوہن ایں، اے مرد یعنی بیران بوتا۔ یعنی واجہ کار ہمو بات کول نہ کن۔ اچھا، ناکو کارے گڑا تو اسکول نہ وانت نا؟ ہاں جی۔ اسکول نہ وانت گڑا ترا اسکول تو گڑا نہ پشتائینت کہ من چیا نہ وانت؟ اے نہ ما کو پشتائینتا، ما سید جب بلوچ دہکانی نے کچے بسارا۔ اچھا، تو نہ پشتائینت کہ من اسکول چیا لدا، وانگ چیا لدا؟ اے ما پشتا یا گپے بس نوں میں و نبی نا۔ نبی آؤ۔ یہ ما کو نوں وانا، نوں میں حساب سو۔ نہ، ہما ٹائم مردم بنت، پتا زین ترا نہ گوشت تو وانگ چیا لدا تا، ماتے زیاں؟ اے نہ، وقت کوئی اولا دہکانی اولا پول بوتا نا۔ ہاں۔ ہاں، گوشت بلی کیت میں کرا کار کن گوں۔ دہکانی اولا رو اے بوتا والا۔ واجہ، میں واجہ محمد خان نہیں۔ آو، آو۔ نوکرا تا پادا اتکا مو جمعہ۔ ہاں، اچھا، اچھا۔ واجہ بلے ملک شوق بوتا۔ ملک شوق بوتا۔ پادا اتکا، نو وہ پٹ پٹ نیا ہاں۔ نیا ہاں، آو۔ یہ چوک نو ادا کہاں؟ انا، نیا ہاں، انا۔ گپ ہمیش انا۔ آ بلے دہکان نام بوتا۔ آ ٹائم ءَ مردم دہکان بوتا، یعنی مردم سک کار کتا، باغانی تہا محنت کتا۔ ہاں؟ اولا ملکاں وارتا۔ ہاں، اولا سری آ باغانی تہا وارتا۔ صحیح۔ سکی مزہ۔ آ ٹائم ءَ شما نہ ونتا اسکولاں؟ اسکول۔ ما ونتا، سے ما ونتا۔ تو کجا ونتا اسکول؟ ما جناح، منی باری ماسٹر بوتا واجہ باز۔ اے واجہ محمود گوادر بدل بوتا، میں جناح اسکول بوتا۔ اچھا۔ مئے دور قومی وانگے۔ جی ہاں۔ ڈاکٹر خالد۔ آؤ۔ او ای ماسٹر حمید بخش۔ جی ہاں۔ ماسٹر بشیر۔ آؤ، آؤ۔ او ای مراجان احمد ہے۔ جی ہاں۔ ای بخاری، ای مئے پارٹی ہمے بوتا وانگے۔ ہاں۔ او ماسٹر فتح محمد سے کوشکرا تا بدل بوتا، محمود بوتا، پدا اللہ صدیقی بوتا، کلاس کے ماسٹر حبیب بوتا۔ آؤ۔ پدا ماسٹر لالو بوتا اسکولا، ماسٹر حسین بوتا مینوے اسکولا۔ آؤ۔ پدا شمارا سیادی است تئی ماتی زاں ماسٹر ملنگ شاہ۔ اچھا۔ مشکلات ہے۔ آؤ، آؤ۔ اے مرد و پمے واسطہ انچو شر بوتا۔ ادا اے اسکول ادا بوتا، ایشی بیات مشکتا بوتا، ایشی بیاتا ما ریلی سائیکل یارتا گوں۔ جی آؤ۔ اے ماسٹر ملنگ شاہ اتکا ادا کوش کلاس ء کلگے مردم پنڈال سرا بوتا، ایشی پیسہ کشتا، برو سجے طالبانی واسطہ بگر۔ جی ہاں۔ چھٹی کتا، گڑا اتکا تئی ماتے کرم۔ چی سائیکل وتی داستا بچ کن بزرگ بسیکے۔ ہاں، اچھا، اچھا۔ بسیکے، پدا بدل بوتا، اتکا گو فقیر مالی دیے گو ما اتکا گو دا منا وقت دا تئی بالکا تئی کلام کاپی درست من سرا وانگا یلا مدے۔ یلا مدے، جی ہاں۔ اے ماسٹر حسین ہے، ابے ماسٹر ملنگ شاہ۔ جی ہاں۔ منی کلاس پیلونی ناما گرگانے۔ اے کلاس پیلو یعنی یک ڈاکٹر خالد بوتا، آ انگا یعنی ڈاکٹر میڈیکل افسر بوتا، 20 گریڈ افسری بوتا، آئیا کار کتا، آ نوں ریٹائر ایں، آ تقریباً 2 لکھ ءَ 3 لکھ پنشن گرگانے، وتی منتھلی۔ اشی توکا یکے ماسٹر امیر بخش بوتا، آ 20 گریڈ یعنی یک ٹیچری بوتا، اے آں 2 لکھ پلس ءَ اے پنشن گرگانے۔ دگہ شے یک کلاسی بوتا، کلاس پیلوے بوتا مراد جان، شاں ونتا ہو یک نوکری گپتگے، آں کجا سر بوتا، ہوں پنشن گرگانے، بلے دلوش زندگی مئے کرا دیما ہے کہ اے کجا سر بوت، آ کجا سر بوتا۔ نوں وانگ ءِ وتی یک اہمیتے، وتی ارزشتے، وتی یک افادیتے ہستیں۔ مئے ویلوگ شمارا چون لگت، الم وتی کمنٹسا بدیت۔ شما وتی خیالداریا، وتی ہمسایگانی خیالداریا بکنے۔ شما اللہ ءِ میار و باہوٹ ئے۔